26 سال که انا محمد زنم نر کدیمی تو ما خندنده که فرزندی روس میاده ایتاف خطی مولوی که ام مولوی نی فرزند را قرآن درس در کلفیت ماره کلفیت ماره کدیمی تو ما خندنده که فرزندی روس شب و گنیده دیگه خطی مولوی صاحبی که قرآن مفردن تو وقت چی خیال کنید که جنت و برادر اینجا نه نی برادر جنت که خداوند ساخته که جبرائیل کنه دیست در جنت در کنه پروردگار تی جنت کی که بود دیست کنه نماز جنت بیوی دیگر کنه انا کنه آدر چی در تی جنت کین نیستن نکی اکو گوش کنی و چیزای عذاب دوزخ برای عذاب دوزخ ده چیزای یک چیز به دیدار خداوند مشرفی نبیاد هیچگاه خداوند نبی دیدار نبی لیکن والله قسم نرن برادر ما چی نرن ما برادر بیا چی اگه ما رضا نمازم کن تنور سیاه نمازی پیشین کن شادن تمام اسلام عین است اسلام برادر چی اسلام نرماخی فرزندین قرآن قرآن میگه چه قرآن میگه حجت است بر فایده تو یا به زیان تو گوش بکنی سبحان الله لیتو که قرآن میگه حجت است به فایده تو یا به زیان تو پس مگر قرآن و خداوند لیتو فایده تیره نه میگه کسی میگه قرآن را بخواند و به آن عمل نکند بشک شود قرآن روز قیامت ویره چی می بشک شود قرآن ویره چی می حجت میشود گوشک نیست نه وقت فرتادش موقع حجت ما مگر خداوند چی گرفت گوشگاه کنید قرآن نه خداوند گرفت که قسم به پروردگارت سبحان الله چی آیت چه کسی قسم به پروردگارت مؤمن کامل شماریدن نمیشوند تا اینکه تو را ای محمد دعوایی که در ایشان سر زده است تو را داور نسازند سودیه نرکی محمد اخی پرابلم دیگه سودیه که پرابلم در دماغ نمید رئیسی جماعتی پرابلم نمید участковый پرابلم نمید امنیتی پرابلم نمید دوکچی سبحان الله پس مگر ما خد مسلمان یا نه مگر مسلمانی ما خد چی گنده نماز والله قسم الله نیاز نیازی تو ما نماز نیست الله نیازی نماز شما برادر نیست قرآن در قرآن 24 فایز و اخلاق والله قسم 24 فایز در قرآن اخلاق ده فایز عبادت فکر کنید مولوی 24 فایز در قرآن عدالت ده فایز عبادت نرک جمع کسی والله از بعض وقت زهد بید که خنینده که او برادر مرفته فقط کچات کنن مدو توریک سیلوستر سلام منک مشکلات بسری وینا وینا بشکر سبحان الله مگر مخم مولوی نیست که زیان مولوی صاحب که 10 سال خیده ده که خشتبار ویب شاد ایران دین اسلام وگ مخره فرمانده مگر مخم اگه پرابلم می بعد پیامبر و میراث کی مولویات میراث پیامبر اندیک مگر پرابلم که تماخ مزایت خطی مولوی که مانتا نی همسایه می پرابلم مو کیسه که مولوی برای شما کیسه بهتری هست در دوره پیامبر خدا صلی الله علیه و سلم دو همسایه هم بود خیلی دیگه نمی‌دونم چی کردی خرما بو صغیره بعد مثال می‌نوشم که بگم صغیره مولوی مثال دفن مولوی تو فینیک و خرد خشیل بعد و زبار فان در نوشم که بگم های مو عجایباته نه اوش اکو دو صغیره خدی همسایه کنه عجم مورد چونکی دوتی حول دوتی فینیکی خرما چی کردنی چی دقیقا ما اسلام ما اسلام نه نه اسلام نگم ما شيء نه نه اسلام بس انا وای کنا کنا جا هذا تيرا خرني کنا نه دقیقا ما خو کتیکی شو کتیکی خوشو پرابلم خو پیامبر زنده نه بر پیامبر خدا صلی الله علیه و سلم پیامبر خدا دگه مکن نبیو مسجد کدی تورکی و کدی بروسی و کدی سپورلار خود نبیو پیامبر خود نبیو این مسجد در درون مسجد که شادن نیوسن سلام کرد پیامبر خدا صلی الله علیه و سلم بو بو خرک و کال خون بداره داخل خودی کال خود جنبه سبحان الله رفت کنا شو کنا اجا سه بار لا اگو گوش کنید فرقی فرقی ایشی ایمان تا فرقی ماخی ایمان اگو یک عجایبات نه برادر.